Bienvenue sur ma chaîne YouTube. J'espère que la recette d'aujourd'hui vous plaira. مرحبا كنت دق ما طافيو ان شاء الله هاي مدهقه غساقيه اكون يعجب. مرحبا بكم في قناتي وان شاء الله الوصفه تاع اليوم تعجبكم. La recette d'aujourd'hui c'est تشارك المسكر. Les cornes de gazelle saupoudrées de sucre, تشارك يسعن السكر. Nous avons besoin pour cette recette de 3 mesures de farine. سحقينا لهاد الوصفة 3 كيلات فارينة. نحواجي وكند نسوجد الساقي الحلاوة تاقية 3 الكيلات الفارينة. الكيلة نسمن نغبوذي على السفسيمث. كيلة تاع السمن ولا زبدة دايبة ما تكونش سخونة. Une mesure de matière grasse, de préférence du beurre clarifié ou le semen. Une pincée de sel. شط الملح شوية ملح. 2 مغارف تاع sucre glace سكر ناعم. 2 cuillères à soupe de sucre glace. سنة طنجين نسكر glace. Un verre à thé d'eau de fleur d'oranger. كاس تاع لاتاي مع زهر. أفنجان لاتاي مشطوح ومن الزهر. دونك نخدم كان كاثورة انسكشمير كل السمن ني نغوذي ني داخل لافاغين. هنا نبسو هذيك لو ميلانج نواسيولو السمن والفارينة ونخدموها très bien باش يدخلنا كامل هذاك ليدام. Là, nous allons sabler le mélange en faisant bien pénétrer le beurre dans la farine. On rajoute par la suite l'eau de fleur d'oranger. أثناء ما الزهر نزيدوا له فنجال تاع كاس تاع لاتاي تاع ماء زهر. Et on rajoute un peu d'eau jusqu'à ce que la pâte voilà se constitue. أثناء نشط بومن إلا ما يتفور كثيرين ولا قرا تاع خمث سورتو نعملوش هذا يخدم الغرير. هنا نزيدوا له شويه ماء حتى تكون العجينه تاعنا راهي رطبه وتشد روحها. ما نعجنوهاش بزاف. حنا واش نديرو نخلوها تريح في dans un sachet de congélation. On la met dans un sac de congélation pour se reposer. أثناء ندخلو الشكار للكونجيلاتور وغينا تستعفوش يطيح. Maintenant, nous allons commencer à travailler la farce d'amande. هنا دوك نوجدو الحشوة تاع اللوز. تورد نسوجد اللوز نار داخل. نحواج سنة الكيلات من اللوز. الكيلات نيس باش نخدم لا بات. دونك هنا نسحقو 2 كيلات اللوز حمصتو شوية. Nous avons besoin de 2 mesures, les mêmes mesures qui ont servi pour la farine d'amande en poudre. Je l'ai un peu torréfiée. Et nous allons, comme le gâteau est trop sucré, donc on va mettre que la moitié de mesure en sucre en poudre. نزيدو نص كيلة نتاع السكر بودرة. أسنالو ذاكية نص الكيلة من السكر ينخدم سكر بورن دي لاباتنا السكر ينخدم داكي السكر بورن. اللي يحب يواسي القرفة يواسي. أنا في داري ما يحبوش القرفة. دونك celui qui veut mettre un peu de cannelle c'est super. تقدر بغانا تهدر نشط القرفة يلاق داكي لها القرفة. راه نكشط لا فاني. Moi j'ai fait un peu de vanille. Vous prenez une cuillère à soupe de beurre fondu. زيدو مغرفة تاع الماكلة تاع الزبدة دايبة. خدمتها ونجيت الماكلة بودي. Et là vous allez mouiller avec un peu d'eau de fleur d'oranger pour former une pâte maniable. هنا خدموها بشا مع زهر بالك تجريوها باش تجيكم العجينة طريات تشد روحها.
نوتاس دايما من الزهر إوا كنا تستخدم أركتي راه يطفني مانيس داخل الشارك. Voilà, travailler la pâte jusqu'à ce qu'elle se forme bien et qu'on puisse former des boudins. هنا تشوفوا لازم العجينة تشد روحها باش نعملوا الحرابش. دقيق هادي طفي مانيس مليح إوا كنا نزمر نخدم هكا أين رانا داخل الكاطوني. Maintenant, on va façonner. Voilà, on va s'organiser, faire des petites boules de 30 grammes de pâte. هنا نجو نعملو قريصات صغار تاع 30 غرام تاع العجينة. دقيق نطف أركثيني نخدم طيحنوني نتي مشطاح 30 غرام. وكنا دايرين تشاركنا غير كل يعذل. وهذاك اللوز لداخل 15 غرام والحشوه ديالو 15 غرام هكذا باش تجي الحبه كامل متساويه مع الاخرين. Et la farce d'amande c'est 15 grammes le pâton d'amande. Comme ça nous aurons de belles pièces bien régulières. اللوز النيغار داخل اتوزن ب 15 غرام. هكذا باش يجونا الحبات كامل كيف كيف هكا وكنا نستعدلي كل تحبوين نشارك. دقيق فقتيد 20 تحبوين وقل مرة توزن الكثية هذا اللوز هذا يلي نفسه الكثية. Quand vous pesez la pâte, la farce d'amande représente la moitié de la pâte. كي توزنوا العجينة راكم تشوفوا الحشوة ديالها تجي نص تاع العجينة. جاتني سوا خاطر كيلت بكيلة وحدة. Parce que j'ai utilisé le même verre à mesure. خاطرش ما كني يختلق الفارينة سيس يختلق داغن اللوز. هكنا وكنا نستخسر راه هكذا باش ما نخسروش العجينة. C'est juste pour économiser la pâte pour pas qu'il y ait un décalage entre la pâte et la farce. Voilà. انا كما فهمت لكم قلت لكم باش ما تكونش عندنا بزاف ما نرموش قعدت ليا حبيبه صغيره وحده في ميدي وتحبوا يتكان دقيق فكرتي مي غادي لا فيس. Je l'ai donné à mon fils pour jouer. Il y avait juste une petite boule qui faisait je crois 15 grammes. On couvre la pâte نغطيو العجينه تاعنا باش ما تيبش. نغمر كثيرين يكونوا يتغرارا فانا ندير نخدم اللوز النين رانا لداخل. Et maintenant, on va façonner les petits boudins de farce d'amande. 15 grammes pour la farce d'amande. 15 grammes الحشوة تاع اللوز. 15 غرام اللوز النين رانا لداخل. Vous allez le façonner, voilà, en forme de petits boudins, leur donner déjà une forme. هنا نديرو حرابش صغار يجي شويه خشن في الوسط ورقق من الجناب. دقيق ثورة نخدم هكا طيحنوني نتي مشطاح ومن بعد تنفصل ستغزيه. خمسطاش غرام دقيق اتخدم السكر غلاس السكر ينغذن. هنا تعاونوا روحتكم بالسكر بالسكر ناعم ماشي الفارينة. Là, pour travailler la pâte d'amande, vous devez utiliser du sucre glace et non la farine. Voilà. هاكو تشوفوا كيفاش تواسيو. دونك هنا
الحربوش يجي شوية عريض من قدام وفي الطراف في الوسط وفي الطراف يجي رقيق. Là, regardez bien le petit bâton qui est bombé au milieu et avec des petites pointes légèrement fines par rapport au milieu. لقيتو أنا عندي أنفذو أنفصل تشارك النخ. Maintenant, nous passons au façonnage. هنا دوكا نجو نبداو نخدمو التشارك تاعنا d'une manière très facile. Donc la vidéo est longue parce que je voudrais expliquer dans les 3 langues. الفيديو تاعي طويلة parce que باش نقدروا كاع اللي يتبعوني يقدروا يفهموني ونفهم لكم مليح مليح parce que كاين اللي عمرهم ما وساو هاد التشارك. راكو تشوفوا on prend le bâton la même longueur que la farce. هنا كي نحكموا العجين لازم يجي طول واحد مع الحشوه. داكيما انا نطفي كثيرني وكنت نخدم الا قلوزني غادي يسعو يون القد يدس دايره تواليم. دوك هنا نحلو هكذا باش يجينا تشارك مورق. اللي ما تقدرش تحل معليش ما تحلش بزاف، تحل غير شويه قد ما دير لا فاكس ديالها. تولا مثوره اركثيه قالت الديغ دا رقاق ايوا كنا دياس تشارك النخ يساعتي ورقتين داخل ماشي دا ويتعو نوزارا كنا دايرين لا بات. Là, j'ai étalé ma pâte pour justement former un feuilletage. La corne de gazelle sera feuilletée. Ça lui donne une très belle texture, une légèreté. Et là, on va commencer à tourner, retourner la pâte et la tourner autour de la farce, chasser l'air et rouler pour former notre تشارك. هنا كي نديرو الحشوه لازم نحو كاع داك الهواء باش ما يتنفخناش في الطياب. داكيما مثلا من اللوزني داخل الا قد سوفورمير الكل حريني قلان داخلي وكنو الطرديق تاعنا غتحبوين يوكنو اختصر تاعنا تولا ميم كي خدمه غير فاسني وراكو تشوفي كيفاش نواسي اليديه. لا بوينت تخدموا مليح الجناب باش تخلو هذاك التشارك تاعكم بومبي. Donc là vous essayez d'affiner juste comme pour faire des croissants. Vous affinez les extrémités et vous laissez le milieu bien rond pour donner la forme, la belle forme à la corne de gazelle. Voilà. Donc là, on va lui, avec le rouleau ou bien un bouchon de bouteille, on va vraiment former le rang, enlever les traces des doigts. هنا بهذا الحلال ولا بكاش بوشون باش تعملوا برك هذاك الداير تاع الداخل. ولا متورا شو تخدمه عكوزا كيسو تخدمه على حلاوه تاع حلالاكي تاع الساعه ديال تنصفا يمكن ديك الساعه كل لو ميران يضوذن شط كان الفارينه ما شطاس ديروا غير شويه فارينه باش برك ما تلصقش العجينه ديالكم. Voilà. Essayez juste d'effleurer la table avec le plan de travail avec la farine, pas trop de farine, sinon ça modifie la texture. Voilà. Regardez ce que je fais. J'essaye d'affiner les extrémités pour qu'il n'y ait pas un gros bourrelet. À côté au fond, نحل مليح هذاك الطرف باش كي ندير باش كي تكون الغلقه ما تجيش بزاف خشينه. تولا ملي كيسرقه غير كل يدي سني رزدات ايوا كنمانا تغلقاخ ويتيلي راك ندع النص اهان فوالا سورتو سا ايوا كنت حبويتنا ادفخ ترقاقت ويا نص في قروروش الشكيت croustillante fondante avec un petit brin de croustillant. Hein? Donc, vous allez prendre un cure-dent et piquer, comme ça, elles ne vont pas gonfler et se déformer. Chasser l'air. Donc, vous piquez avec un cure-dent. Piquez-vous كامل تقبوهم كامل باش الهواء تاعكم كيخرجوا لداخل حكموا الكردون وواسيوه باش يخرج الهواء. ما تولامي لو في حريشه داخل السيركل وكنتو تشوفوا حتى داخل كان الكردون ايوا كنا ديفوها وبحالهم يريحوا ساعه ولا تشوف داخل الفوغ تطرق. Faut laisser reposer au minimum 1 heure pour pas qu'elle se déforme à la cuisson. وقبل هاد بونت تجم تستافونت
ساعة ناقص 9 سوايع إوا كنحترم هذا بود. Là, on va préparer le sirop qui consiste donc qui va permettre au sucre de tenir. نسحقوا المزهر 50 غرام تاع مزهر 50 غرام تاع sucre glace 50 غرام d'eau de fleur d'oranger 50 غرام de sucre glace. إلا قد خدمت السيرو ياكيا استخدمت 50 غرام نسكر ينغذن 50 غرام بومه الزهر. دونك هنا هنا ندوزو للتسكر. لا اون باس او غلاساج. داك انا ديت ورا انا السكر ني ينغذن. Alors moi, ce que je fais, c'est je fais un lit de sucre, comme ça, avec une passoire. Donc واش نواسي هنايا هذا كل واحد كيفاش يسكر. انا نحب هاد التسكر نفرش له كامل لو سكر غلاس دقيقه نطفي سنيوه مشطوح انسو داخلي كل السكر ينغذن كل يوم كيخدم من كحمل على فوالا لا ميثود كاع حملات. Et là, on va juste un peu essuyer, enlever l'excès de sirop, نحكموا البابي ابسوربون ونحيو له شويه تاع السيرو هذاك باش ما يقعدش ما يرفتش بزاف السكر. داك طفشت الكاغذ نمسح السيروني ديال قيماني وكنو يديروا في داراتاش السكر هاكو تشوفوا. دوك تشوفوا ساهل. C'est une méthode qui est très facile pour moi. Et là, on va, parce que c'est du sucre de récupération. Donc j'avais fait déjà des tcharek, je récupère, je le laisse sécher, je récupère. Et là, on vient avec la passoire couvrir complètement les tcharek avec le sucre glace. وهنا نجيب الصفايه نغطيو كامل هذاك التشارك تدفنوه كاع داخل السكر. هاد السكر راكم تشوفوا عمل ديجا به التسكر خليته نشف ودوك نصفيه. يمرني غنطفن كوني تورا السكر ني نغذن غنضنو حال نطلي كل تشارك ني صفيت السكر ينغذن. السكر كي نقول حال خدمه يسجاتك التام زوارو تجي تيكاو ريخ ميكاو ريخ تاع الشكر تورا دا ساودا الخدمه يسوت تقراره. Là, on enterre bien les tcharek, comme ça elles vont fixer le sucre. ندفنوهم وندكسوهم كامل بيدينا باش السكر يشد روحو فوق التشارك. داكي غنستدير كل تيحبو يني حدث كانت صرزم غتستدمي كل تيحبو يني السكر ني التشارك ني غتستدمي كل السكر سفلاس يوكنا دي يطف نخلوه 10 دقائق 12 دقائق. nous le laissons 10 minutes comme ça 10 à 15 minutes et là on vient libérer nos tcharek. وهنا نجو نخلوه 10 دقائق 15 دقيقة ونجو نحكمو نسكرو بهاد الطريقة. راكو تشوفو نزيدو له شوية سكر نعبص باش يشد مليح ومن بعد نحيلو الزايد بالعقل. يميت نجا 15 دقائق اسنرنو غتنطفي كل نسدي كلشي السكر ني وكن مايلا مكان ندير الطفاره ديال الطف اسنكسير كل الزياده ني غتنجا ديكاو. Et là, on vient renforcer cette opération en tapotant un petit peu légèrement parce que la pièce elle est tendre avec le sucre et on enlève l'excédent et on laisse sécher pendant 1 ou 2 heures. Voilà, on peut le laisser toute la nuit. Et pour celles qui veulent resucrer une deuxième fois, donc on refait l'opération, la même opération comme ça, on la refait et on lui met du sucre comme ça, elle sera encore meilleure. Mais bon, moi j'aime pas trop le sucre, hein, كل واحد comment il veut. Donc là, كاين اللي يحبوا يعاودوا له التسكر، كاين اللي يحبوا كيما شدش السكر ولا يحبوا يعني يكون يشد عاودوا له التسكر une deuxième fois، نفضوه كامل وخلوه ينشف. لا تيقادي تعاودن السكر أترم داخل السكر السرنو مشي طاح تجم داغنا دي طفي مانيس يمير الناس زويمير كلينا كنيك زادن سفلا تجم تديكاو. أنا كملنا. Nous avons fini l'opération. أقلعت ولا نكفى سواء استعاود مثل السكر ما نشد روح مصفايت دقيقة أسترنم ثكا عيني خصنا ومن بعد تزوينت. ألوغ سوا
vous refaites l'opération qu'on a fait tout à l'heure, ou sinon vous venez juste saupoudrer de sucre glace avec une passoire et enlever l'excédent au moment de servir. كاين اللي يعاودوا له السكر وكاين اللي يديروا له غير هكذا شويه السكر من الفوق بالصفايه تخلوه كيشد روحو بعد قبل ما تحطوه تنفضوه غير شويه باش يروح له هذاك الزايد. هذا كل واحد وكيفاش يواسي. Toutes les méthodes elles sont bonnes. L'essentiel c'est d'avoir حاجه بطبع. Voilà. Vous allez voir un petit peu ici comment notre tcharek est tendre, feuilleté, avec une bonne face. راكو تشوفوا كيفاش مورق لداخل ومعمر الله يبارك باللوز. ها انتو لما كيقلا داخل يرنو يتشورد اللوز يميض القاغ مليح لاباط يروح دمك نتي ورقتين ماشي داق اللوز كان كني سعود جني كل داخل. شوفوا il est très tendre طري الله يبارك il est super. ولا مدا القاق الشكيث وريقو رارا. J'espère que j'espère que vous avez compris surtout ma méthode de préparer qui est une méthode classique qu'on connaît tous. Inch'Allah ya Rabbi فهمتوا يعني الطريقة اللي حضرتوا بها ويكون عجبكم و surtout تجربوها. J'espère que vous allez l'essayer. Inch'Allah تجربوا ولا تكونوا